ارے، اے مئے دریا۔ بازار تیار۔ اے تو بندگ ءَ چی کنانی؟ چے کہ سک وش طریقے تو بچار، اودا کسانے۔ شکار کرنے ہیں۔ بلے مائی یہ پھر سے، یہ پتا پتا۔ یہ پتا۔ جھوٹ۔ اچھا، شما چارت کنے، ادا فل انگلش سسٹم ہے۔ دو فی الحال، ہاں۔ اشی توکا چی مانے؟ اشی توکا چارا، ٹیسٹی۔ اشی توکا چارا مانے۔ گیم، گیم۔ دو فی الحال۔ اور کت سوٹ بوٹ۔ فل انگلش سسٹم۔ یہ وجہ مچھی ما کشتگاں۔ اشاں، اے مچھی۔ بلے اشاں تو یکے من کش۔ کشتگاں مو، ما، ما، یکے شعیبا۔ اے یکے کالوا۔ اے یکے استادا۔ ندیما نہ کشت۔ اے دریا شت، چی دریا شت؟ شتا نا؟ بلے نہ کشتگے۔ ہچی نہ کشتگے۔ اے ہستیں بالکل پرائی بیگنے مچھی دا۔ شر گوشن اشک پچ۔ ما وتی زبان شر گوشن پرپٹ۔ اے استاد حق نوازا مئے کڑائی بنائینت، یہ مرغے کڑائی آں، دو سے بچے کنچے ہستے مئے توکا پس نہ ورانا۔ اور جلا یہ مئے پسیں بھئی۔ یہ مئے پسے گا۔ مئے کوک واجہ حق نواز۔ حق نواز تو چی گوشے بھئی؟ استاد انگا ترین گئے تے بھئی، یہ سو گندگے۔ جالا پسیں برزا مرگیں بھی۔ کوک۔ ہاں، کوک بھائی تو چی گوشے حق نواز؟ کوک چی گوشی گوشوک شما جگر رندا۔ زبردست، زبردست۔ گڑا یہ ویڈیو بنی 15 منٹ بعد گڑا شما ورگانی بارہ گوشے کوک۔ بالکل بھائی۔ ادا مئے نان پچک بہ گئے۔ نان اشے۔ نان سہ چار بچکا مئے۔ نان پچگے ہیں۔ اے واجہ مئے مچھی پرائی، ما زو وتی دستا مچھی پرائی، ایشی ما ٹرائی کنا کمو۔ چالو۔ استاد، اے مئے مچھی پرائی۔ شما ٹیسٹ، ادا دودھ درا گئے، دودھ شما گندگے، دودھ درا گئے بالکل۔ اشیا ما ادا ٹرائی کنیں۔ باز زبردست۔ یک رندے شما اگاں منی کرا کائے گڑا ضرور ما شمارا ٹیسٹا کنائیناں۔ زبردست۔ زبردست۔ یہ مئے حساب کتاب نان۔ یہ مئے استے مئے یہ اسپیشل کڑائی ہے، یہ لیمبو ہے، پسیں پس۔ اور یہ مئے ککڑ پارٹی سٹارٹ ہے۔ ککڑ وار صاحب چک۔ سٹارٹ ہے پارٹی ککڑ وار۔ اور ادا مئے کوک حق نواز۔ یہ بالکل ورک شرک کشگے۔ ادا استاد ہیں۔ یہ مئے ہما وڑے۔ مئے نان پچوکیں بھئی، نان پچو۔ مات، دومی مات۔ پارٹی سٹارٹ ہے۔ پارٹی۔